خبر ناهي کاڌس ڪهڙي سخت سپ، ڪي ورتو قلب ذوالفقار جو ڪپ. ڦري ٿيم ساوا سڄڻ اڱ سڄان، اچي ويو چٽي ڪاويم جهڙپ جهپ. ڏسي ڏنگ ڏاڍو وڄن وس ڪيان. ڏسي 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 ڏنگ ڏاڍو ويڄن وس ڪيان. هليو هڏن هيلو مرض ساڻ مپ. ان وهه وهارس وهاڻي مٿي. تپاسي چون اين تڪليف تپ. طبيب تپا ته چون بدن ته برابر گرم آهي پر انهن کي بخار ڪونهي. ڪنهن کان چڱو ڀلو عاشق نه ٿئي پر محبوب ناز خط سان لوڻ جو ٻڪ ڀري اچي ان ڦٽن ۾ وجهي عاشق مريض به ٿي ويهي رهي ته اها ڳالهه وڏي آهي. تپاسي چون اين تڪليف تپ. مٺي محب ماڻن سان مرڪي مگر اچي وڌو لوڻ لالڻ ٺري ڪيئن نه ٺپ. عاشق محبوبن جو او يقين عاشق محبوبن جو تون ته وٺي ويج سيري، او وٺي پڇندي پاڻي هت ٽڙي ڀري پير، اي ڀلاين سندا پير، تون ته رهبر ٿي ٿي راهه ۾. جا پر هندو ڪن موء پڄاڻا ميت سين. هندو. هندو. جا پر هندو ڪن موء پڄاڻا ميت سين. سا مون سين سپهرين مويائي مهند ڪئي. سائين رئيس جو ڊرائيور عبدالجبار ۽ محمد يعقوب ۽ خود رئيس صاحب جي فرمائش. محبوب ڪريم جڏهن وضو ڪندا هئا تڏهن سنڌ ڏانهن منهن ڪري وضو ڪندا هئا. ايڏي هن کي سنڌ سان محبت هئي. هن جو عاشق اويس قرني سنڌ جو هو. رڳي اها خبر ٻڌئين ته احد جي جنگ لڳي آهي، جنهن ۾ محبوبن جو ڏند مبارڪ شهيد ٿيو آهي. پاڻ فيصلو ڪيائين ته محبوب جو ڏند شهيد ٿئي ۽ اويس قرني ٻٽي ڏند جي وات ۾ وجهي زندگي گذاري، اها سٺي ڳالهه ڪونهي. هڪڙو ڏند ڀڳئي، چي خدا ڄاڻي محبوبن جو هي ڏند ڀڳو هجي، وري ٻيو ڏند ڀڳي، اهڙي طرح سان سڄي ٻٽي ڏندن جي ختم ڪري ڇڏي. ماني کائڻ کان عادل ٿي ويو جو اها محبوبن ڳالهه ٻڌي. الله سائين محبوب کي چيو ته تنهنجي عاشق هڪڙي ڏند جي عيوض سڄي پتي ختم ڪري ڇڏي هيس. آئون تنهنجي عاشق جي لاء ميوات به ڏيان ٿو ته ڀاڄي به ڏيان ٿو. ڪيلو ان ڏينهن کان وٺي پيدا ٿيل آهي. ته اويس قرني آساني سان ميوو کائي سگهي. ڪدو جنهن جو توهان ٻج ڪڍندا آهيو اهو ڏنت جهڙي شڪل سان هوندو آهي. چئي ٿو هي اويس قرني جي ڀاڄي آهي. وري محبوبن کي ڏسڻ آيا هتان سنڌ پيادا پنڌ ڪري. عرض ڪيون ته مون کي محبوبن سان ملايو. اندران آواز آيو ته جيڪڏهن اويس، محبوب چئي ٿو توسان ملندس ته قيامت جو ڏينهن ٿي ويندو. اهو قيامت جو ڏينهن هوندو، ان جي ڪري آئون توکي ديدار ڪرائي نٿو سگهان. مديني پاڪ جي گهٽين ۾ روئيندو، ليلهائيندو، دانهون ڪندو رهيو، پر پڻهين ديدار ڪونه ڪرايو. نياپو موڪلي چيو ته دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، خالي هٿن سان آئون، خالي هٿن سان آئون، خالي هٿن سان آئون، هر وار تنهنجي هٿ ۾، تنهنجي هٿ ۾. دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾. چئي ٿو خالي هٿن سان آئون، خالي هٿن سان آئون، هر وار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾. خالي هٿن سان آئون، خالي هٿن سان هر وار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، خالي هٿن سان، خالي هٿن سان هر وار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾. منهنجي زرهه پرين توکان زور آهي، اهو ڪان تنهنجو ڪمزور آهي. تنهنجا ناز چوان يا نور چوان، ڪي موسيٰ کي مجبور چوان، ٻيا دلبر سڀئي دور چوان، تو مهندان ويٺو هڪ مور آهي. منهنجي زرهه پرين توکان زور آهي. هڪ داڻي تان تو يار ڌڪيو، جو لوح قلم ۾ اڳ هو لکيو، جنهن ڏوهه ڪيو اچي مون کي ڏکيو، ڏس تنهن جي بلا ڪيڏي تور آهي، منهنجي زرهه پرين توکان زور. عاشق گهٽين ۾ گهمي پيو، چئي ٿو سهڻا قيامت ٿي وڃي نه ٿئي، آئون پنهنجي ديدار سان ٻڌل آهيان، جيسين ديدار نه ڪرائيندي، تيسين گهٽين ۾ رڙيون ڪندو وتس. پوري نه توسان پوندس، وري مون کان پري رهين تون. پوري نه توسان پوندس، وري مون کان پري رهين تون. پوري نه توسان پوندس، وري مون کان پري رهين تون. ٺاهيو مٽيء مان مون کي، ڇو نه ٿو تون ٺهين. ٺاهيو مٽيء مان مون کي، ڇو نه ٿو ٺهين تون. کڻيو قلم قضا جو، ڏس ڪير پيو ڪهين تون. کڻيو قلم قضا جو، ڏس ڪير پيو ڪهين تون. آدم ته ڪيو انگل پر، آدم ته ڪيو انگل پر، آدم ته ڪيو انگل پر، اسرار تنهنجي هٿ ۾، تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو، ديدار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو، ديدار تنهنجي هٿ ۾، خالي هٿن سان آئون، خالي هٿن سان آئون، هر وار تنهنجي هٿ ۾، دانهن سان مون به دنگ ڪيو، ديدار تنهنجي هٿ ۾، او دانهن سان مون به دنگ ڪيو، ديدار تنهنجي هٿ ۾. اوهين ڏسو. هڪڙو ته اهو عاشق محبوبن جو پر الله جو عاشق ان جو ڪهڙو ڪردار ٿيو؟ شاعر ٻڌائي ٿو. هيڏو نه ٻيو ڪو سجدو، هيڏي نه ٻي سخاوت. هيڏو نه ٻيو ڪو سجدو، هيڏي نه ٻي سخاوت. رت ساڻ راند کيڏي، هيڏي رکي عداوت. رت ساڻ راند کيڏي، هيڏي رکي عداوت. تون سر وٺڻ لئه سنبرين، هت سهڻي جي ڏس صداقت. تون سر وٺڻ لئه سنبرين، هت سهڻي جي ڏس صداقت. اي قاتل جو ڏوهه ڪهڙو، قاتل جو ڏوهه ڪهڙو. چئي ٿو اها ڳالهه سمجهه ۾ نه ٿي اچي. حوض ڪوثر جنهن جي هٿ ۾ سو نه پاڻيء کي پڄي، جو صبح سڀني کي ڏي، ٿو هڪڙي سرڪ پاڻي لاء سڪي، اها ڳالهه عقل کان ٻاهر آهي. قاتل جو ڏوهه ڪهڙو. قاتل جو ڏوهه ڪهڙو، تلوار تنهنجي هٿ ۾، تنهنجي هٿ ۾، آء هن سمون دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، هن سمون دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، خالي هٿن سان آئون، خالي هٿن سان آئون، تلوار تنهنجي هٿ ۾، دانهن سمون دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، دانهن سمون دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾. سڄڻ رات رهه ڪنهن به ريت ته اس اسر سان اجاريون پراڻي پريت. سڄڻ رات رهه ڪنهن به ريت. ته اسر سان اجاريون پراڻي پريت. محبت جو ميدان تو محبوب هٿ. وڻئي فاتح ڏي وڻئي فتح جيت. مران دوست در مر دفن ڪن نه ڪن. ڪتا ڪانگ کينم ڪي جيتام جيت. ڀلي مار يا ڀلي ڀلي مار يا ميڙ پر منهن نه موڙ. نه ناتو ڦٽائڻ سندئي نات نيت. ڀلي دائي اڱڻ تنهن جي ڀلي دائي اڱڻ تنهن جي ٻڌم ڳوٺ ۾ ڳالهيون ۽ ڳاج گيت. عجب فيض احمد عطا ڪيو عجيب. پر ڏيئي گهور گهوڙا ڪئي گهر مسيت. منهنجي تقدير ۾ سڄڻن جي ملاقات لکي نه هئي اويس قرني روئندي روئندي چي متان ائين نه ٿئي جو بجاء ديدار جي ضد ڪرڻ جي منهنجي ڪمائي ڪٽ ٿي وڃي. آئي قضا ڪلهن تي اوهين قابو ڪريو قلم کي آئي قضا ڪلهن تي اوهين قابو ڪريو قلم کي آ عرش تي آرامي هت منهنجي ته ڏس علم کي تون عرش تي آرامي هت منهنجي ته ڏس علم کي ڦيرا ڪجو بجوفت تون هاڻي نه مک ملم کي محبوب نياپو موڪليو ته الله کان دعا گهر. آئون واعدو ٿو ڪيان ته قيامت جي ڏينهن پهرين ڀاڪر پائي پاڻ ملنداسين. پيرا ڪجو بجو ڦٽ، تون هاڻي نه مک ملم کي، آهون اسان جي وقت ۽، آهون اسان جي وقت ۽، آهون اسان جي وس. اختيار تنهنجي هٿ ۾، هٿ ۾، هن سمنڊ دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، هن سمنڊ دنگ ڪيو ديدار تنهنجي هٿ ۾، خالي هٿن سان آئون. خالي هٿن سان دربار تنهنجي هٿ ۾، راهن سان رنگ ديدار تنهنجي هٿ ۾، راهن سان رنگ ديدار تنهنجي هٿ ۾، خالي هٿن سان آيا، خالي هٿن سان دربار تنهنجي هٿ ۾، راهن سان دنگ ديدار تنهنجي هٿ ۾، راهن سان دنگ ديدار تنهنجي هٿ ۾، خالي هٿ. اٽڪيون منهنجون عجيبن سان، اٽڪيون اٽڪيون منهنجون عجيبن سان، اکيون منهنجون اکين کتا پير پاتار ۾، ٿيو گنڊ بدن، کتا پير پاتار ۾، ٿيو گنڊ بدن، نور ناٽڪ نراڻ ۾، شمع شعلا ڪن. اکين منهنجي اٻاڻ ڪيو جو پرين پرين روز پسن فيض جي فضل جا ڪي وري واء ورن، اهي موذي سڀ مرن جيڪي وجهن وڇوڙا وچ ۾. اويس ڪرڻي کان عاشقن پڇيو ته متان ڪي وچ ۾ توکي اهڙو منافق يا ڪي يهوديت ڪونه ڪوڙ هڻي توکي واپس ڪري ڇڏيو، تون گهٽين ۾ روئيندو وتين؟ چيو ٿو نه، منهنجو ايمان آهي. آء هيترا ڏينهن هليو آهيان، آئون سنڌ کان آيو آهيان، هاڻ آئون رهي به نٿو سگهان، ڇاجي ڪري جو هيترا ڏينهن ٿيا آهن. محبوبن جي شهر ۾ اڃا تائين مون پاخانو يا پيشاب نه ڪيو آهي. جتي پرين پير ڏنا آهن، اتي آئون انساني حاجتون ڪيئن پوريون ڪريان؟ روئندي واپس آيو. حافظ هتي نه هوندين، حافظ هتي نه هوندين، ڪر ڪا هتي هلت جي، حافظ هتي نه.